السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی افشا اڈ کنگیں گلکا ءِ پوستانی کباب۔ گلکا باربجی گراستگ انتی، نی پوست ایر کتگ انتی، شپ واستا گلکانی پوستاں زیرگ کباب اڈ کنگیں۔ ساری ءَ ما گلکا گراستہ پوست پساں داتگاں یا کورا دور داتگاں۔ شما بھی ہرچ وہدے گلکا گرادے گڑا پوستاں ایر کنے، کباب اڈ کنے۔ شنی کباب سک وشاں۔ یک چیزی انگو دو تام اڈ بی نا، گلکا ءَ بوڑ بھی کنے، پوستاں زیرے کباب کنے۔ شما بھی کہ ہرچ وہدے گلکا اڈ کنے گڑا پوستاں ایر کنے۔ مرچی من شمارا گلکا ءِ پوستے کباب اڈ کنگ سیکارینا۔ ویڈیو آخر تک بچارے، باز وش شوق اڈ کنت ایشاں۔ گلکانی پوستاں ساری ءَ شودی، نیر تیر تا بریتے۔ گلکا ءِ پوستاں دگہ پیالی ءَ چنائے ڈالاں۔ چنائے ڈال چوش لاڑ دے گا، وہ دیر کا ہے۔ اے کوکر توکا کنگ نے کہ جلدی لاڑ کنا نا، تیار بے گا، ٹائم نہ لگی۔ ہرچی کرا کوکر نیستے، منجل توکا لاڑ دے، وشی آپ ماں کنی جلدی لاڑ کنا۔ میں آپ سوریں لاڑ کنگا دیر داراں۔ پمشکا کوکرا کنگ نی۔ گلکا ءِ پوستاں دگہ چنائے ڈالاں اور کن کوکرا کنتے لاڑ دنتے۔ گلکا ءَ لاڑ دئیگا بے گرم مسالہ، توم مان کنی لاڑ دئیگا اور کہ ہمشی توکا لاڑ بکنا ذائقہ یل بدیاں۔ گرم مسالہ ءَ ثابت مان کن، توم ءَ چوپ لاڑ توکا مان دے، دگہ ہلدار بھی مان کنے رنگ واسطہ۔ توم ءَ لاتے چوپی، لاتے ثابت مان کن۔ شمے مرضی ایں۔ ڈال ہرکا وتی قدا مان بکن۔ مئے فیملی کسانی پیالی ڈالاں۔ ہرچی کہ فیملی زیادہ بی یا ڈالاں زیادہ بکن۔ افشان کشاں تیار کن، لاڑا پر کنتے، من شمارا کمی ڈنا پیش دارا۔ لاڑے چیز ما سجی شمارا گوشتاں کہ لاڑ دئیگ ٹیما چے چے مان کنگ باں۔ شمبلی لاڑا پر کن، برے شمارا کمی ڈنا پیش دارا۔ ہرچی منی چینل سبسکرائب نہ کتا، منی چینل سبسکرائب بکنی۔ مغرب نزدیکی، روچ برکت بئیگیں۔ مغرب ٹیم یکے فجر ٹیم سک وشی نا، روچ درا یا روچ برکت ٹیم منا سک دوست بی۔ اے صدیق تو پتنگا بال دے گئے، تی پتنگ کجا شو؟ تی پتنگ کجا شو؟ شی پتنگ کجا شو؟ کپت؟ چینی برو بیاری۔ صدیق پتنگا بال دے گئے، بس کہ پتنگ کپت۔ چست کنی بیاری۔ پتنگ یک برے کپتی، پدا چست بیت۔ دگہ کس پتنگا بال نہ دیگی، صدیقا پدا پتنگے آرتا۔ لائنگی چیئے برز بری نا۔ اسحاق اتکا، صدیق اشگے نی پتنگ موسم نہیں، پتنگ بھی یک موسمے ہستے۔ صدیق اسحاق گپ گت، پتنگ لائنتی ہے۔ فاطمہ، شاداد گوشی من بال دیانی، ولی صدیق نہ دیگی نی۔ فاطمہ تو کیا چارگے؟ ہاں؟ جالا چارگے، ہاں، نیما بچک لیب آیاں کرکٹے۔ کورا آ سائیڈ لیب کنا کرکٹے، میں متگ بچک۔ لاڑ دگہ آپ باز مان کنگی نہ، ہمینچو آپ مان کنگی ہیں کہ ڈال دگہ یہ گلکا پوست پورا ڈباں۔ وادا بھی لاڑ توکا مان کنے۔ ڈال پر کتگ انتی نا کہ گرداں، پیمازاں برگیں۔ پیمازاں ایرتی تا بر۔ پیماز، داڑا، پودنا، شاں برنا پدا ہما ٹیما کباب اڈ کنگا بے، منی توکا مکس کننتے۔ لاڑ وارتگے نی چوپگنے جوگن توکا گلینڈر کنگا لائن نی جوگن سرا چوپنے۔ ڈال گلکا چے پوست چپتا تیار نی، شاں پدا داڑا، پیماز، مرچ، سبزی مرچ کسے نہ وا گڑا مان مکن۔ دگہ شامی کباب مسالہ یا پورا ہی پیکٹ مان کنگے سوچک باں۔ دگہ مسالہ مان نہ کرنا۔ زیرہ مان کنے؟ زیرہ یا کمی چوپی مان کنتے۔ دگہ آ داڑا یا پوتنا یا ایشاں چوپا نا۔ یک کئے توکا ترکینے مان کنے۔ نی سجینا اوری پوند مکس کنے۔ اگر چیز زیادہ باں، ڈال، گلکائی پوست، گڑا دو ایک مان کنتے، مئے کم یک ایک مان کتگ کہ دو ایک مان کنے گڑا شرد باں، ٹکی وش نہ بنا، شرد باں۔ کباب تیار بیتاں، نی ما شام کنیں، وتی مرچیگیں ویلوگ ہمدا چہ ہلاس کناں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا، انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔